آج ہم لوگ جاننے والے ہیں درود اکبر کے بہترین فائدوں کے بارے میں۔ پیارے دوستو، جن لوگوں نے درود اکبر کا عمل کیا ہے وہ مالا مال ہو گئے ہیں، بہت ان کو برکت حاصل ہوئی ہے، بہت دولت والے بن گئے، پیسے والے بن گئے، ان کی ساری مشکلات پریشانیاں ختم ہو گئیں۔ اگر آپ لوگ بھی اپنی پریشانیاں مشکلات کو ختم کرنا چاہتے ہیں تو اس ویڈیو میں بنے رہیے گا۔ میں آپ لوگوں کو درود اکبر کے فائدے بتاؤں گا، اور ویڈیو پسند آیا ہے تو لائک کر کے جائیں اور چینل کو سبسکرائب ضرور کر کے جائیں۔ دوستو، ویڈیو شروع کرتے ہیں اور جانتے ہیں درود اکبر کے فائدوں کے بارے میں۔ جو شخص اس درود اکبر کا عمل کرتا ہے تو اس کے نامہ اعمال میں لکھنے والے فرشتوں کو اللہ تبارک و تعالی حکم دے دیتا ہے کہ اس درود اکبر کے ہر حرف کے بدلے اس شخص کے نامہ اعمال میں ایک حج اور ایک عمرے کا ثواب لکھ دیا جائے۔ چاہے وہ لڑکی ہو یا لڑکا ہو، کوئی بھی اس عمل کو کر سکتا ہے اور بالکل اسی طریقے سے عمل کرے۔ آپ لوگوں کو جب ٹائم ملے اس عمل کو کرنے کا تو آپ لوگ اس عمل کو ضرور کریں اور اس سے فائدہ اٹھائیں، تاکہ آپ کے نامہ اعمال میں ایک حج اور ایک عمرے کا ثواب لکھ دیا جائے۔ کل میدان محشر کے دن ثواب کی کمی آپ کے نامہ اعمال میں نہ محسوس ہو، نہ آپ لوگوں کو شرمندگی اٹھانا پڑے، تو آپ لوگ اس درود اکبر سے فائدہ اٹھائیں اور اپنے نامہ اعمال میں ثواب کو لکھوائیں۔ اور اللہ تبارک و تعالی اس بندے یا بندی پر، جو شخص درود اکبر کو پڑھتا ہے، تو اللہ اس کے اوپر 360 بار نظر رحمت فرماتا ہے اور اس کے لیے 1000 محل یاقوت کے بنوائے گا، اور وہ شخص مرنے سے پہلے اپنی جگہ جنت الفردوس میں دیکھ لے گا۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ اور جب اس شخص کا انتقال ہوگا تو تمام ملائکہ اس کے جنازے میں شامل ہو کر قیامت تک اس کے لیے فرشتے قبر پر آیا کریں گے اور اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں اس کے لیے مغفرت کی دعا کریں گے۔ تو پیارے دوستو، اس عمل کو اپنے گھر میں ضرور کریں اور اپنی زندگی کا معمول بنا لیں، تاکہ آپ لوگوں کو کبھی بھی شرمندگی نہ اٹھانا پڑے، ثواب آپ کے نامہ اعمال میں کم نہ ہو، بڑھاتے رہیں اور اپنے اوپر اللہ تبارک و تعالیٰ کی 360 بار نظر رحمت فرماتے رہیں۔ 1000 محل یاقوت کے بنوائے جائیں گے، جنت الفردوس میں آپ کو اعلیٰ سے اعلیٰ مقام بھی مل جائے گا۔ تو اس عمل کو آپ لوگ جب ٹائم ملے جب کر سکتے ہیں، لیکن پاکی کی حالت میں کریں گے، اور نماز ضرور پڑھیں، فجر کی نماز پڑھیں، 5 ٹائم کی نماز اب پڑھیں۔ اور جانتے ہیں پیارے دوستو درود اکبر کے فائدے۔ جو شخص یہ چاہتا ہے کہ اس کے دل میں حضور کی محبت جاگ جائے، حضور کا اس کو دیدار ہو جائے، تو پیارے دوستو عشاء کی نماز کے بعد آپ لوگ جب لیٹنے کے لیے جائیں تو آپ لوگوں کو ایک کام کر لینا ضروری ہے۔ کیا کام کرنا ضروری ہے؟ سنیے گا۔ آپ لوگ سب سے پہلے درود پاک پڑھیں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، پھر اس کے بعد آپ لوگ 1 مرتبہ آیت الکرسی کی تلاوت کریں، پھر 4 قل پڑھ لیں 1 مرتبہ، پھر اس کے بعد درود اکبر کی تلاوت کو پڑھ لیں۔ اگر پڑھنا نہیں آتی ہے تو سن لیں، پھر 3 مرتبہ درود پاک پڑھیں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، پھر اس کے بعد دعا کریں، حضور کا وسیلہ دے کر دعا مانگیں۔ انشاءاللہ آپ کی دعا قبول ہو جائے گی اور آپ کو حضور کا دیدار بھی ہو جائے گا، حضور کی محبت بھی مل جائے گی۔ بالکل اسی طریقے سے یہ بھی عمل کریں۔ اور جانتے ہیں درود اکبر کے فائدے۔ اگر آپ لوگ یہ چاہتے ہو کہ آپ کے گھر میں بھی برکت ہو جائے، کاروبار میں بھی برکت ہو جائے، جادو ٹونا ٹٹکا ختم ہو جائے، تو آپ لوگ فجر کی نماز کے بعد اپنے گھر میں روزانہ درود اکبر کو سن لیا کریں اور دعا کرا کریں۔ انشاءاللہ آپ کے گھر سے غربت ختم ہو جائے گی، ساری پریشانیاں ختم ہو جائیں گی۔ تو اس عمل کو بالکل اسی طریقے سے کریں۔ اور میں نے آپ لوگوں کے لیے جو درود اکبر آخر میں لگائی ہے، یعنی اس ویڈیو کے بعد ان فضیلتوں کے بعد آپ لوگ اسے ضرور سن کے جائیں، تاکہ آپ کے نامہ میں اور زیادہ ثواب لکھا جائے اور پریشانیاں ختم ہو جائیں۔ تو
तो आप लोग बिल्कुल इसी तरीके से ये अमल करा करें। पहले फ़जीलतें सुना करें, फिर अमल करा करें, यानी दरूद अकबर को सुना करें। इंशाअल्लाह सुनते सुनते हर परेशानी आपकी ख़त्म होती चली जाएगी, बिगड़े काम बनते चले जाएंगे। तो आप लोग ये अमल ज़रूर करें। चलिए दोस्तों, अब दरूद अकबर की तिलावत को सुन लेते हैं और अपने नामा अमाल में नेकियों का इजाफ़ा करते हैं, नेकियों की बढ़ोतरी करते हैं। क्या पता यही नेकी कल मैदान महशर के दिन बख्शिश का ज़रिया बन जाए, जन्नत में जाने का टिकट बन जाए। तो आप लोग ऐसी नेकियों को मत छोड़िएगा, कमा कर जाइएगा। चलिए दोस्तों सुनते हैं दरूद अकबर। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलील अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़ी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खैर खल्क़िल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मकी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या कुरैशी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मदनी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन इख्तरहुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलीफतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हज़रतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिअराज, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौदिल कौसर, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबश शफाअह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबन निअमा, अस्सलातु वस्सलामु अलैका या खातिमन नबुव्वति वर रिसाला, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल मदनिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हवमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल अवबिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़िय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुत तिहामिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हाशिमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल क़वशिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुज़ ज़किय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल उम्मिय्य, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुरसलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिन नबिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुअमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुत्तक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस सालिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुस्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस सादिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुसद्दिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस साबिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिश शाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुराबिकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुनज्जीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुफ़्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुजीबीन,
اللهم صل على محمد سيد الزاهدين. اللهم صل على محمد سيد التائبين. اللهم صل على محمد سيد الخائفين. اللهم صل على محمد سيد العاطفين. اللهم صل على محمد سيد الباكين. اللهم صل على محمد سيد القائمين. اللهم صل على محمد سيد الراكعين. اللهم صل على محمد سيد الساجدين. اللهم صل على محمد سيد المصلين. اللهم صل على محمد سيد القارئين. اللهم صل على محمد سيد القاعدين. اللهم صل على محمد سيد الأزهدين. اللهم صل على محمد سيد الموقنين. اللهم صل على محمد سيد المناجين. اللهم صل على محمد سيد القانعين. اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد الجائعين. اللهم صل على محمد سيد الحامدين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد الناذرين. اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد الموحدين. اللهم صل على محمد سيد القائلين. اللهم صل على محمد سيد المسطورين. اللهم صل على محمد سيد الناصرين. اللهم صل على محمد سيد الظافرين. اللهم صل على محمد سيد الوارثين. اللهم صل على محمد سيد المظفرين. اللهم صل على محمد سيد المرزوقين. اللهم صل على محمد سيد الراغبين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المالوفين. اللهم صل على محمد سيد المنيبين. اللهم صل على محمد سيد العابدين. اللهم صل على محمد سيد المساكين. اللهم صل على محمد سيد الموافقين. اللهم صل على محمد سيد المرافقين. اللهم صل على محمد سيد الفائزين. اللهم صل على محمد سيد العاملين. اللهم صل على محمد سيد العائزين. اللهم صل على محمد سيد الناجين. اللهم صل على محمد سيد الطاهرين. اللهم صل على محمد سيد الزاهرين. اللهم صل على محمد سيد التابعين. اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الشاكرين. اللهم صل على محمد سيد المتطهرين. اللهم صل على محمد سيد المطيعين. اللهم صل على محمد سيد المرحومين. اللهم صل على محمد سيد المغفورين.
اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الطالبين. اللهم صل على محمد سيد المطلوبين. اللهم صل على محمد سيد المطهرين. اللهم صل على محمد سيد القوامين. اللهم صل على محمد سيد القوامين. اللهم صل على محمد سيد الأوابين. اللهم صل على محمد سيد الواصلين. اللهم صل على محمد سيد المحبين. اللهم صل على محمد سيد المحبوبين. اللهم صل على محمد سيد المورودين. اللهم صل على محمد سيد المقبولين. اللهم صل على محمد سيد المشتاقين. اللهم صل على محمد سيد العاشقين. اللهم صل على محمد سيد المعشوقين. اللهم صل على محمد سيد العارفين. اللهم صل على محمد سيد الواعدين. اللهم صل على محمد سيد المذكورين. اللهم صل على محمد سيد المنعمين. اللهم صل على محمد سيد المعزمين. اللهم صل على محمد سيد المبلغين. اللهم صل على محمد سيد المنادين. اللهم صل على محمد سيد المؤدبين. اللهم صل على محمد سيد المفسرين. اللهم صل على محمد سيد المعلمين. اللهم صل على محمد سيد العاقلين. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خليل الله. الصلاة والسلام عليك يا صفي الله. الصلاة والسلام عليك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا مكي الله. الصلاة والسلام عليك يا قريشي الله. الصلاة والسلام عليك يا مدني الله. الصلاة والسلام عليك يا من اختاره الله. الصلاة والسلام عليك يا من عظمه الله. الصلاة والسلام عليك يا خليفة الله. الصلاة والسلام عليك يا حضرة الله. الصلاة والسلام عليك يا صفوة الله. الصلاة والسلام عليك يا حجة الله. الصلاة والسلام عليك يا رحمة الله. الصلاة والسلام عليك يا نور الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله. الصلاة والسلام عليك يا صاحب التاج والمعراج. الصلاة والسلام عليك يا صاحب الحوض الكوثر. الصلاة والسلام عليك يا صاحب الشفاعة. الصلاة والسلام عليك يا صاحب النعمة. الصلاة والسلام عليك يا خاتم النبوة والرسالة. الصلاة والسلام عليك يا نبي المدني. الصلاة والسلام عليك يا نبي الحرمي. الصلاة والسلام عليك يا نبي العربي. الصلاة والسلام عليك يا نبي الحجازي. الصلاة والسلام عليك يا نبي التهامي. الصلاة والسلام عليك يا نبي الهاشمي.
الهاشمي الصلاة والسلام عليك يا نبي القوشي الصلاة والسلام عليك يا نبي الزكي الصلاة والسلام عليك يا نبي الأمي اللهم صل على محمد سيد المرسلين اللهم صل على محمد سيد النبيين اللهم صل على محمد سيد المؤمنين اللهم صل على محمد سيد المتقين اللهم صل على محمد سيد الصالحين اللهم صل على محمد سيد المصلحين اللهم صل على محمد سيد الصادقين اللهم صل على محمد سيد المصدقين اللهم صل على محمد سيد الصابرين اللهم صل على محمد سيد الشاهدين اللهم صل على محمد سيد المرابقين اللهم صل على محمد سيد المنجين اللهم صل على محمد سيد المفلحين اللهم صل على محمد سيد المجيبين اللهم صل على محمد سيد الزاهدين اللهم صل على محمد سيد التائبين اللهم صل على محمد سيد الخائفين اللهم صل على محمد سيد العاطفين اللهم صل على محمد سيد الباكين اللهم صل على محمد سيد القائمين اللهم صل على محمد سيد الراكعين اللهم صل على محمد سيد الساجدين اللهم صل على محمد سيد المصلين اللهم صل على محمد سيد القارئين اللهم صل على محمد سيد القاعدين اللهم صل على محمد سيد الأزهدين اللهم صل على محمد سيد الموقنين اللهم صل على محمد سيد المناجين اللهم صل على محمد سيد القانعين اللهم صل على محمد سيد الحافظين اللهم صل على محمد سيد الجائعين اللهم صل على محمد سيد الحامدين اللهم صل على محمد سيد المرشدين اللهم صل على محمد سيد الناذرين اللهم صل على محمد سيد المباركين اللهم صل على محمد سيد الموحدين اللهم صل على محمد سيد القائلين اللهم صل على محمد سيد الموصورين اللهم صل على محمد سيد الناصرين اللهم صل على محمد سيد الظافرين اللهم صل على محمد سيد الوارثين اللهم صل على محمد سيد المظفرين اللهم صل على محمد سيد المرزوقين اللهم صل على محمد سيد الراغبين اللهم صل على محمد سيد المشفقين اللهم صل على محمد سيد السائحين اللهم صل على محمد
يا سيد التوابين. اللهم صل على محمد يا سيد المألوفين. اللهم صل على محمد يا سيد المنيبين. اللهم صل على محمد يا سيد العابدين. اللهم صل على محمد يا سيد المساكين. اللهم صل على محمد يا سيد الموافقين. اللهم صل على محمد يا سيد المرافقين. اللهم صل على محمد يا سيد الفائزين. اللهم صل على محمد يا سيد العاملين. اللهم صل على محمد يا سيد العائزين. اللهم صل على محمد يا سيد الناجين. اللهم صل على محمد يا سيد الطاهرين. اللهم صل على محمد يا سيد الزاهرين. اللهم صل على محمد يا سيد التابعين. اللهم صل على محمد يا سيد الفاضلين. اللهم صل على محمد يا سيد الشاكرين. اللهم صل على محمد يا سيد المتطهرين. اللهم صل على محمد يا سيد المطيعين. اللهم صل على محمد يا سيد المرحومين. اللهم صل على محمد يا سيد المغفورين. اللهم صل على محمد يا سيد الفاضلين. اللهم صل على محمد يا سيد الطالبين. اللهم صل على محمد يا سيد المطلوبين. اللهم صل على محمد يا سيد المطهرين. اللهم صل على محمد يا سيد الصوامين. اللهم صل على محمد يا سيد القوامين. اللهم صل على محمد يا سيد الأوابين. اللهم صل على محمد يا سيد الواصلين. اللهم صل على محمد يا سيد المحبين. اللهم صل على محمد يا سيد المحبوبين. اللهم صل على محمد يا سيد المورودين. اللهم صل على محمد يا سيد المقبولين. اللهم صل على محمد يا سيد المشتاقين. اللهم صل على محمد يا سيد العاشقين. اللهم صل على محمد يا سيد المعشوقين. اللهم صل على محمد يا سيد العارفين. اللهم صل على محمد يا سيد الواعدين. اللهم صل على محمد يا سيد المذكورين. اللهم صل على محمد يا سيد المنعمين. اللهم صل على محمد يا سيد المعزمين. اللهم صل على محمد يا سيد المبلغين. اللهم صل على محمد يا سيد المنادين. اللهم صل على محمد يا سيد المؤدبين. اللهم صل على محمد يا سيد المفسرين. اللهم صل على محمد يا سيد المعلمين. اللهم صل على محمد يا سيد العاقلين.